بسم الله الرحمن الرحیم. بنداد په الله ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. والطور سوگندند توره. یہ ہما کوه تورند که ودا الله جل جلاله و گو حضرت موسی علیه السلام خبر کد. اشیا تور سینا هم گوشند. فچیا که الله گورا اشیا یک شرفی هست. همیشه الله آیه سوگند وارتگ. و کتاب مسطور اونو بشته کتگین کتابی مراد قرآن پاکند یا لوح محفوظند یا پهکین نازل کتگین کتاب یا انسانانی اعمال نامه مرادند. فی رق منشور که پراهین تاکانی تهایند. والبیت المعمور و آباد کتگین لوگه. یہ بیت المعمور هفتمی آزمان آیند. یہ ہما جاگه هند که ودا هر روز په الله عبادتا 70,000 فرشته کهید. سبحان الله. پدا دا قیامتا اشانی نوبت باری نیید. هنچو الله فرشته بازند. سبحان الله. بیت المعمور. والسقف المرفوع و برز کتگین سربانه مراد آزمانند. والبحر المسجور و لهرداتگین دریای. و لهرداتگین دریای. والبحر المسجور و لهرداتگین دریای. این عذاب ربک لواقع بیشک پروردگار عذاب په دل و صدق آیگیند. ما له من دافع و آیا بزن الله عذابا هیچ کس دیر کت نکند. ضرور آیگی الله عذاب. این عذاب ربک لواقع بیشک پروردگار عذاب په دل و صدق آیگیند. ما له من دافع و آیا هیچ کس دیر کت نکند. یوم تمور السماء مورا هما روچا که آسمان سروپوری زیرید. فدلین سروپوری. بزن عذاب که کافرانی سرا کهید. آئی روچ همایند که آسمان و زمین پهک یدیم پرا دیم بنتو قیامتند. که یہ عذاب مراد قیامت سختین روچ این که آسمان و زمین ها یدیم پرا دیم بند تگل ورند. و تسیر الجبال سیرا و رهادگ گرن کوه پهکین رهادگ گرگی. سبحان الله. روچا سختینا قیامت روچا همی کوه گو آوتی گرانی بارا گرانی وزنا همی کوه رهادگ گرند روان بند هنچو آپا. سبحان الله. الله جل جلاله ما را و شما را سختین روچا کمک باد. درستی مسلمانا. فویل یومئذ للمکذبین نو روچا تباهیم پر دروغ بند کنوکان همایان که الله آیاتش نمن نتگن تو دروغ بندش کتگن الله آیات.
الذين هم في خوض يلعبون هما که وتی پوتاریانی تها لیب کنانند. بزن آیان پیغمبر و قرآن و دینی سوج و پند پهک وتی لیبو جور کتگند. آیانی کار مدام پیغمبرانی و کتابانی مسکره و کلاک زیرک بیتگ. یوم یدعون الى نار جهنم دعا هما روچا که تیلان که دیگه بند دوزه آسنی مگا شهمی تیلان که دیگه هذه النار التي كنتم بها تكذبون همیشه هما آس که شما دروغ بند کتگد. هذه النار التي كنتم بها تكذبون همیشه هما آس که شما دروغ بند کتگد. افسحر هذا ام انتم لا تبصرون ایا نوی سحری یا شما نگندید. بزن دنیای شما پیغمبرانی معجزه فحک سحر گوشتند بارین یه عذاب ها سحر گوشید یا چو دنیای وڑا ادا ها کورتو یه عذاب ها نگندید. فرشته یه دابا هما نمن نوکان و کافران پس سودهین تو گوشمتش همی دابا که ایا هنچو که دنیای شما پیغمبر و پیغمبرانی معجزه سحر گوشتگند پیغمبر و نعوذ بالله ساحر و جادوگر گوشتگند بارین یه عذاب ها شما سحر گوشید. اصلوها فاصبروا او لا تصبروا سواء عليكم انما تجزون ما كنتم تعملون. ما رچید اشیتها بزن دوزه تها ما رچید نو صبر بکنید یا مکنید تا شما صاحب یکند شما را مزدیگ بی هرچی که شما کتگ. انما تجزون ما کنتم تعملون شما را جزا و مزدیگ بی هرچی که شما کتگ دنیای سرا همه مزد شما را دیگ بید. ان المتقین فی جنات و نعیم بیشک پرهیزگار ما بهشتانی تها باغانی تها و بهشتانی تها و نعمتانی تها بند. فاکهین بما آتاهم ربهم و وقاهم ربهم عذاب الجحیم و گل و شاداب بند به همه چیزا که داتگ آیانی پروردگارا و دیر داشتند آیانی پروردگارا چه دوزخ عذابا و وقاهم ربهم عذاب الجحیم و بزن پهریزگار و نیکمندی مردم دیر داشتند آیانی پروردگارا چه دوزخ عذابا. کلوا واشربوا هنیئا بما کنتم تعملون بورتو بنوش دل تبا مزد شما کتگین کارانی. متکئین علی سرر مصفوفه و زوجناهم بحور عین تکه دیو که بن ریزگا و برابرا چیر گبتگین تحتانی سرا و سانگش دین گوم مزن چمین و دلگ چمی هوران. سبحان الله. والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. و آیان که ایمانش ارتگ والذین آمنو و آیان که
ایمانش ارته الله سرا آخرت روچ سرا قرآن سرا پیغمبرانی سرا گوستگین کتابانی سرا و آیانی چک و چک زاد کن آیانی ره گبتگ ایمان بابتا گوڑا ما گو آیان یک جاه کنی آیانی چکان و چه آیانی کاران هیچ کم نکنی کل امرئ بما کسب رهین هر کس وتی کتگی کار رهنند بزن هما چوکان که ایمان آرگ تهاوتی پتان رندگیری کتگ و توحید و ایمان سرا مرتگند ما آیان بهشتا گو آیان پتان یک جاه کنی توری آچوکانی عمل چه پتانی عملان کمتر ببند تا که پتانی چم سارت بترند سبحان الله کل امرئ بما کسب رهین هر کس وتی کتگین کاره رهنند رهین به معنای مرهونند بزن پر رهن یر کتگین چیز بزن هر کسا هما وتی هما جنده کتگین عملانی موز رسی اگر نیکی بیتگ آیا هما نیکیانی رهبنده موز رسی و اگر آن نیکی بیتا هما نیکیانی رهبنده آیا موز رسی و اگر دنیای سرا بدی بیتا هما بدیانی رهبنده آیا موز رسی هنچو که دیگه جای الله جل جلاله فرمایش کند من عمل صالحا فلنفسه و من اساء فعليها هر کس نیکی عمل بکن بزان پوت کن و هر کس بدی بکن آیی بدیانی تاوان همایی جنده سرکیت و امددناهم بفاکهة و لحم مما یشتهون و ما آیان سیرلاپ کنیم چه نیوگ و گوشتا هرچ ودا که آیانی دل بلوٹید سبحان الله یتنازعون فیها کأسا لا لغو فیها ولا تأثیم چه یک کدگر دستا چامپند شراب پیاله ها ودا نه بیکارین گپ بی تو نه گناهی بیت سبحان الله مراد همیشه که ودا بهشتا ودموتا وجدلی کنند یتنازعون فیها کأسا تا یک و دیگر دست چامپند گرند شراب پیاله ها کوپان شرابه گان تا یک و دیگر دستا چامپند پا مزاک و پا توازه تا یک و دیگر گرندش بزن شراب دنیای شرابانی ودا نه که چه آیی نوشگا مردم مست و بیسار بند او سلین خبر کنند شراب دنیای شراب ودا نیند بلکه سلامتی شراب بند که چه آیی نوشگا نه مردم بیسار و مست بید و نه که بیدرین و بیکاری خبر کند لا لغو فیها ولا تأثیم و دا نه بیکارین گپ بیت و نه گناهی بیت و یطوف علیهم غلمان لهم کأنهم لؤلؤ مکنون و روا کنند آیانی گورا بچلوک که گوشه مرواردن پوشتگی هما بچلوک گوندی کم سن و سالین بچلوک آیانی گورا روا کنند تو آیانی خدمت کنند بهشتی آنیگا با آیان شرابانی کوپان کارند سبحان الله
و اقبل بعضهم على بعض یتساءلون گو یک و دیگر هم و اقبل بعضهم على بعض یتساءلون و اقبل مقابل همه بند هم دیم بند گو یک و دیگر هم دیم بند تو جست و پد کنند یک و دیگر گپ رپ کنه جست و پرس کنه چون که دنیای سرا مردم نشته چون مردم یه جای دیوانه مجلس گو یک و دیگر چطور دیم پا دیم بند تو جست و پرس کنه و دا هم همی دابا بهشتی نندن تو جست و پد کنن تو گو یک و دیگر هم دیم بند دیم پا دیم بند قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين و گوشن که چه ایشی پیش ما لوگانی تها ترسوک بیتگیم بزن دنیای تها ما چه الله عذابا ترستگیم فمن الله علينا ووقانا عذاب السموم نو الله میسرا احسان که تو دیری داشت ما را چه سلی عذابا إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم بیشک ما پیسرترا آئی توار جنوک بیتگیم بزن ما الله توار جنوک بیتگیم پیسرا ها دنیای سرا ما اوتی الله توار جتگ بزن دنیای هم ما یه وقت الله عبادت و بندگی کتگ بید الله دیگه هیچ کس ما توار پر نداتگ و ما دنیای هم چه الله عذابان پناه لوٹتگ هم یه دا بگوشن بهشتی و دموتا انه هو البر الرحیم بیشک انه هو البر الرحیم بیشک همان بزن الله احسان کنوک و مزنی مهربان فذكر فما أنت بنعمة ربك بكاهن ولا مجنون نسوج و پند بکن تو چوتی پروردگار مهربانی ها نه کاهنیه نه سیهر و جادوگریه و نه گنوکیه مراد پیغمبر علیه السلام فذکر نسوج و پند بکن تذکر بده سوج بده مؤمنان ایمانداران سوج بده فما انت بنعمت ربک بکاهن ولا مجنون تو چوتی پروردگار مهربانیا نه کاهنیه نه سیهر و جادوگریه و نه که نعوذ بالله گنوکیه ام یقولون شاعر نتربص به ریب المنون زانگوشند که شاعری ما رهچاریم که آیی زمانه تر و تابا ریب گوشند حوادث بزن زمانه گردشا منون چه مرک ناما یکی بزن کافر همیشه رهچارند که تدین زمانه بدل بی تو پیغمبر علیه السلام موت کید و ما آرام بین آیانی مول مراد همیشیت کافرانی گو نمنوکانی قل تربصوا فإني معكم من المتربصين بگوش که ره بچارت نو من هنگون شما ره چارو کن بزن من همیشه ره چارم که بارین شما منی مرکات پیسر تباه و برباد بید یا پیسر من میرم ام تعمرهم احلامهم بهذا ام هم قوم طاغون ایا آیانی عقل همی کارا پرمات یا آوت سرگوستگینند بلکه عقل و دل اشان یه نافرمانیانی پرمایگا نه
بلکه اشانی ضد و حسد و کینگ اشان ایمان نیمگا آیگ نیلید کافران ابو جهل ورینا و یی دیگه کافر و نمنوک و مشرکان آیان ضد و حسد گم پیغمبر علیه السلام دیگه زانتش که محمد بر حقی رسول صلی الله علیه وسلم محمد امین هنچو که هردی محمد امین بیت صلی الله علیه وسلم هگه آیه بر راستن بله آیان چه همه ضد و حسد و کینگا ایمان نیورد ام یقولون تقوله بل لا یؤمنون یا همیشه گوشند که این قرآن آیی بزن پیغمبر چه وطا تهین تگ چو نهین بلکه آیا وط ایمان آرگی نهیند آوات نلوتن که ایمان بیارند دیگه زانند که قرآن الله کلام هیچ انسانی قرآن آیاتان تهینت نکند ارتش نکند فلیأتوا بحدیث مثله ان كانوا صادقین نم بایدین که همی ورین یک خبری بیارند اگه خبرش راستند ام خلقوا من غیر شیء ام هم الخالقون زان آوات جور بیتگند غیر یک پیدا کنو کیا یا آوات جور کنو کند ام خلق السماوات والارض بل لا یوقنون آیا یہ آسمان و زمین همشان جور کتگند بلکه یہ یقین نیارند ام عندهم خزائن ربك ام هم المسيطرون یا همشانی گوراند خزانت پروردگاره یا یه نگهبانند ام لهم سلم يستمعون فيه فلیأت مستمعهم بسلطان مبین یا آیا پدام که هست که پهمایی گوش دارند او را بایدین که بیارید آیانی گوش داروک ظاهرین دلیلیه بزن زانایی پمیشاتی وحیا ای پیغمبر علیه السلام تی وحیا که تی سرا آیات و وحی بیتگن گوش ندارند تو نزیرند که وقت پدانک برزه روند تو چه همو دا حبر زیرند و شان تی حاجت نیستی مطلبش این که چوشین حبر هیچ نیست بلکه ایشانی هشکی ضد و حسد و کیه نگند ام له البنات ولکم البنون ایا همایی گن جنین چوک و پس شما هم مردین چوک ام تسألهم اجرا فهم من مقرم مثقلون یا تو چه آیان مزی لوته که آچه آیی و اما بارند ام عندهم الغیب فهم یکتبون یا آیانی گورا غیب هست که همایی نوشته کنند بزن تا این پیغمبر علیه السلام حبرانی ضرورتا پهمشا نزانند که آیا وطا غیب علم و ذات هست چه لوح محفوظا رهبری زیرند بزن حقیقتا چوشی خبر هیچ نیست بلکه خبر همیشه این که چوتی کم عقلی و بیشونی و ضد و حسد دا تا این پیغمبر علیه السلام خبران نگرند تو خبران نزیرند ام یریدون کیدا فالذین کفروا هم المکیدون یا هنری سازگ لوتند نو آیان که کفر کتگ
وتری پینگو رد یک بیتگند. ام لهم اله غیر الله سبحان الله عما یشرکون. یا آیان بید الله دیگه معبودی هست. سبحان الله عما یشرکون. پاکن الله چه همه چیزان که آیش شریدار جوڑه کننگو الله چه آیان پاکن. وإن يروا كسفا من السماء ساقطا يقولوا سحاب مركوم. و اگر بگیندن چه آسمانا ٹکری پکا پکا گوڑا گوشند که یہ و تحمتهین جنبری. فذرهم حتى يلاقوا يومهم الذي فيه يصعقون. نو ویلش کن ده هما وحدا که دیگ بدهین گوتی هما روچا که آیتها بیهوش کنگ بند. مراد قیامت روچین که آن روچا کافر پهک نیست و نابود بند. سبحان الله. یوم لا یغنی عنهم کیدهم شیئا ولا هم ینصرون. هما روچا که آیانی مکر آیانی پندل هیچ کار ندن تو نه کمک کنگ بند. مکر و حیله که آیان دنیای سرا کتگند پوتی دلا آیان مکر و پندل و بازی نقشه سازه تگ آیانی مکر و حیله و آخرت روچا دیگه هیچ درد نبرند کار نکنند و نه که کمک کنگ بند. و این للذین ظلموا عذابا دون ذلك ولكن اکثرهم لا یعلمون. و بیشک نا انصافا عذاب هست بید ایشی بله گیشترش نزانند. بزن دنیای تها هم پا آیان پا کافران عذاب هست. آخرت عذاب و تی جاگاه ها ایرند. واصبر لحكم ربك فإنك بأعيننا وسبح بحمد ربك حين تقوم. و بسگ صبر بکن پوتی پروردگار حکما بیشک تو می چمانی دیمای و پاکیا بیان بکن. وسبح بحمد ربك حين تقوم. و پاکیا بیان بکن گوتی پروردگار توصیفا هر وحدا که پادکایه. بزن وحدی که پر نماز وشته چه پادایگاه مراد نمازه. و من اللیل فسبح و ادبار النجوم. و شپا آیی بزن الله پاکی بیان بکن و استارانی پنه بیگ وحدا. صدق الله العظیم.